اے ٹرین ہے، ایکوں آکھیا ویندا سمجھوتہ ایکسپریس۔ اے 22 جولائی 1976 ہے میرے خیال شروع کیتی ڳئی۔ چلدی بین الاقوامی، سمجھوتہ ایکسپریس آہدے ہن اے ٹرین۔ 2007 دے وچ حملہ تھیا، جیندے وچ تقریباً کوئی 68 مسافر فوت تھی ڳئے۔ السلام علیکم، کیا حال وال ہے جی؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ امید ہے سارے دوست خیر خیریت نال ہوسو۔ اڄ ساکوں ماموں پرویز سرپرائز ݙیندے پن، پتہ نہیں کتھوں دا سرپرائز ݙیندے پن۔ آکھنے بس ریڈی تھیوو، ذرا ڄلنے، اے تک ڄلدے ہیں، ہک تاں سیر کرویندے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ How are you? الحمدللہ میں ٹھیک، اللہ پاک شکر۔ چلو۔ سارے ٹھیک ہو؟ شکر ہے، الحمدللہ۔ تہاݙے ناظرین ٹھیک ہن؟ سارے ناظرین، فین فالوئنگ ساری ٹھیک ہے۔ ایݙو اے ملک سفیان، ول تہاکوں اڄ دی جیڑھی گاݙی تے اساں ویندے پئے، تہاکوں او ݙکھویندے پئے۔ اے ویسے پرائی ہے، مطلب اے سمجھو، ساݙیاں اے کھڑن تے۔ ہاں، اے نہیں ماموں، بیسیکلی او پر او پک اپ پراڈا ہے۔ او تے تیݙی ہے۔ ول نکلدے پئے، اڳوں ونڄ کے ݙیہدے ہیں کہ کینجھا سرپرائز ماموں جان ݙیندے پئے۔ موسم دا اگر تہاکوں صورت حال لاہور دی ݙکھاواں نا، ساجی لیول ہے۔ ایرے ݙیکھ گھنو۔ ساری ساری رات آ کے بارش وسدی ہے۔ ݙینہہ دا ذرا چپ تھی ویندی ہے، ہݨ will second time شروع تھیا پئے، ول بارش ݙیکھ گھنو تساں۔ فل شدید بارش دا سیزن، موسم بݨیا کھڑے۔ شاید تہاکوں رستے چ آ ونڄے، کوئی وݙی ڳالھ کائنی۔ موبائل ہی ترٹیا تے کور ہی ہو جائیں۔ اتنا کہ بارش بہت شدید آ ڳئی، اساں رک ڳئے 2 منٹ واسطے۔ ایݙو عوام ساری برج دے تلے شودے سارے آسرا کیتے کھڑن، کیونکہ بارش بہت شدید ہے دھرم پورہ اچ۔ اس ٹائم اتھاں بارش کائنی جتھوں اساں نکلے ہیں۔ رستے دے وچ ساکوں تھوڑی جی ملی ہے ہلکے چ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ماموں، کتھاں ویندے پئے ہاسے اساں؟ او حالی کوئی سمجھ کائنی۔ کتھاں، واہگہ بارڈر؟ حالی بارش ہے، کوئی نظر نہیں آندا پیا۔ سو بڑی تگ و دو دے بعد اساں پہنچے ہیں واہگہ ریلوے اسٹیشن۔ اے تہاکوں سامݨے نظر آندا پیا ہوسی، اتھوں کولوں اسٹیشن the area شروع تھی ڳئے۔ اے سامݨے سارا اسٹیشن بڑا ہی خوبصورت ہے۔ ہک ساکوں موسم بڑا انجوائے کروائے، بڑی زبردست بارش تھیندی رہ ڳئی، ساری رستے انجوائے کیتے سے۔ سارے کٹھے نوجوان ہن، پچھوں آندے پن۔ بھائی تھی بریک لا ݙے ماموں۔ نہ نہ ماموں، کیوں بریک لاؤں ہاری؟ بھائی تھی کھڑا ݙے، سی ڈی سی آفس لکھے پئے۔ SMO، AMO، train supervisor, اے واہگہ۔ اے تہاکوں نظر آ ڳیا ہوسی۔ پاݨی دا کولر حالی لڳا پیا ماموں، کامیاب زیادہ۔ واہگہ ریلوے اسٹیشن۔ اے او اسٹیشن ہوندا جتھوں کنے ٹرین پاکستان کنے انڈیا ویندی ہے۔ انڈیا کنے آ کر پہلا اسٹیشن اے ہوندا جتھاں آ تے بریک لیندی، جیڑھی 2007 تے جا کے بند تھئی ہے۔ اے ہک ٹرین انہاں دی اتھاں رہ ڳئی ہے۔ 2007 دے حملے دے بعد اے ٹرین اونویں دی اونویں رہ ڳئی، اڳوں ونڄ کے تہاکوں میں ݙکھینداں۔ اے اسٹیشن ہوندا ہئی۔ اے نوجوان ہی نہیں۔ ہاں، کیویں رہے سفر؟ سر، بڑا اچھا رہے سفر۔ تساں او کلپس ایڈ کرݨ کیتا، مزہ نہ آیا۔ چس آ ڳئی، چس آ ڳئی۔ جتنا تنگ تھئے ہو؟ جی ہاں۔ کپڑے حال ݙٹھے وے؟ کیونکہ بارش بہت زیادہ ہے، ماموں ہوراں دے کپڑے خراب تھئے۔ اللہ دی قسم، ہݨ جلے او آخری کراس میں مسے بچے، مسے۔ میں آکھی اللہ بھاویں ڈھے پاوے نا، پہلے پہلے اے نہرے ڈھاندے۔ میرے کوں کٹیا۔ اے اتھوں کنے واپس لڳے ونڄن۔ ایہا ٹرین ہوندی جیڑھی انڈیا کنے پاکستان آندی ہے۔ تو بڑا ایندے بارے او ݙینا یار، نالج ݙیساں۔ ہاں۔ اے سٹیئرنگ نہیں۔ اے اوندا انجن الگ لڳدے اڳلے پاسے۔ سامݨے انجن لڳدے بھائی یار، ایندے انجن کہیں اے ہݨ ایکسپیریمنٹ کریندے پن۔ نال انگلش اور نال ہندی لکھی کھڑی ہے ایندے اتے، کیونکہ انڈیا دی ٹرین ہے اے۔ اوئے دروازہ نہ بند کرو۔ کیا کریندے پئے اندروں؟ ماموں، کرنٹ ہے۔ کرنٹ ہے؟ کرنٹ ہے۔ کرنٹ ہے۔ اے اگر کوئی آ ڳیا تو پچھسی کہ گھومدی پئی ہے کیا؟ اگر اے پکھا چلدے تے پٹی ونڄو۔ پٹیندا نہیں ماموں۔ اچھا، ایندا تاں مسافر تاں کائنا ملے، تہاکوں کیا لڳدا؟ اتھاں کون بہندا؟ اے عملے دی جگہ ہے۔ عملہ اتھاں بہندا ماما، تیکوں میں ݙیکھاں۔ ابا، ݙیمبو وچ ٻیٹھے نے تاں ایکٹیو تھئے ٻیٹھے نے۔ اے ٹرین ہے، ایکوں آکھیا ویندا سمجھوتا ایکسپریس۔ اے 22 جولائی 1976 ہے میرے خیال شروع کیتی ڳئی۔ چلدی بین الاقوامی، سمجھوتا ایکسپریس آہدے ہن اے ٹرین کوں۔ اوں توں بعد اے ٹرین 2007 دے وچ حملہ تھیا، جیندے وچ تقریباً کوئی 68 مسافر فوت تھی ڳئے ہن، جیندے بم دھماکہ تھی، ٹرین کوں آگ لا ݙتی ڳئی، بھا لا ݙتی نے۔ اوں توں بعد اے ٹرین پاکستان رہ ڳئی۔ پہلے اے ٹرین امرتسر کنے رک کے لاہور، لاہور دے بعد تھی کے ملتان ویندی ہے۔ واہگہ بارڈر ول اڳوں اے لاہور جنکشن ویندی نا ماموں؟ لاہور جنکشن ونڄ کے رکدی ہے تے اے اڄ اتھیں دی اتھیں رہ ڳئی ہے۔ اے بیسیکلی انڈیا دی ٹرین ہے۔ اڄ اے واہگہ بارڈر لاہور وچ کھڑی ہے، ایں ٹائم موجود ہے۔ سمجھوتا ایکسپریس۔ اے سمجھوتا۔ کݙاں شروع تھئی ہے؟ 22 جولائی 1976 وچ۔ 1976 وچ۔ کیوں شروع کیتا نے بھائی؟ پتہ نہیں کیوں کیتا نے۔ اڄ اے ٹرین شودی مسافریں واسطے منتظر کھڑی ہے، لیکن بدقسمتی ݙیکھو، ہک دور وچ ہوسی کہ اے اپݨے چلدی مسافر گھن کے امرتسر توں لاہور، اڄ پاکستان رہ ڳئی ہے۔ ایندے تے جائیں مینشن ݙیکھو تساں سامݨے، ہندی وچ ورڈ تھئے، ساکوں خیر پڑھݨ کوئی نہیں آندے۔ اے نوجوان وزٹ کریندے ودن، ݙیہدے ودن۔ ایں پاسے ونڄ کے سدھا اڳوں واہگہ بارڈر دا ہوندا کراس اٹاری، جیندے چوں کراس کر کے اڳوں انڈیا تھی ویندی ہے، انٹر تھی ویندی۔ پراݨے دور دیاں تہاکوں سیٹاں ݙکھاواں، اوں دور وچ ویٹنگ واسطے اے سیٹاں کجھ تے بند سٹیاں نے۔ اچھا، ہوں دور وچ بڑا مطلب لیول قسم دا او بڑے پن، اے سی بڑے بہترین لڳے ہن ہوں دور دے۔ ݙیکھ گھنو، اے سی تساں لائے نے ݙیکھو، اتنا اے سی لڳیا ہن ہوں دور وچ۔ مطلب کہ ہک فنکشنل جݙاں ہوسی تے ہک وی آئی پی اسٹیشن ہوسی، اڄ بدقسمتی نال بالکل ویرانہ پئے تھیا بیچارہ۔ ویرات کوہلی اپݨی وہ کیتے سی کیا؟ کیا کیتے؟ ایڈورٹائزمنٹ پڑھاں ذرا۔ میرا اپنا بینک؟ بینک، ہاں۔ اے تاں مزے چیز ٻئی ݙکھاواں، ایݙے ذرا اڳوں کر۔ میرا اپنا بینک، ویرات کوہلی دی تصویر لڳی ہوئی ہے۔ BNP MSME scheme. اچھا، اے 2007 دے۔ پنجاب national bank, PNB bank. Attari Lahore. ہاں، اے لکھیا ہویا ہے۔ اٹاری ٹو لاہور۔ اے ݙوجھا کیندا، اے وی ہوندا ہے؟ 17 سال ایندا کلر نہیں لتھا۔ بھائی یار، انگریزیں دے دور والا ٹرین کھڑے۔ ٹرین ویسے بیسیکلی ٻہوں پراݨی ہے، لیکن اے چلدی جو ہئی، اے ویرات کوہلی دی جیڑھی اوں دور دی ہئی۔ گھر اے سی سال دے لڳا پیا، سال دے بعد ساری ݙیکھݨ تے نہیں ہوندی۔ یار، اے گورنمنٹ دیاں چیزاں ہن، گورنمنٹ دیاں چیزاں کݙیں کائنی وینداں، ذرا وی آئی پی کر کے لیندے انہاں کوں۔ اتھوں کنے بند کیتی پئن، کیونکہ اے اس پاسوں ٹرین آوݨا ہوندا ہے۔ اے واہگہ اسٹیشن ہے، اتھوں کنے ٹرین آ کری اے ویݨا ہوندی۔ سامݨے ݙیکھو ساری چوکی ہے پاکستان دی۔ اے فوجی اتے کھڑے تھئے۔ اوں توں اڳوں ونڄ کریں، مطلب کہ فوجی ہݨ رکیندا پئے ساکوں کہ اتھاں نہ بݨاؤ ویڈیو۔ سامݨے جتھاں لائٹ تہاکوں نظر آندی پئی ہوسی۔ سٹالز پاؤ یار۔ اے سٹال لڳے پئے ہوندے ہن۔ ترے سٹال ہن۔ اے بیک سائیڈ کنے، فرنٹ سائیڈ ݙوجھے پاسے۔ ایندا ناں ہے جیڑھا محمد علی۔ محمد علی۔ سٹال نمبر 1، محمد علی۔ ترے سٹال پرلے پاسے۔ اے کیا چیز ہے؟ ݙیکھو ذرا۔ اے کوئی ہوسی لگیج وغیرہ واسطے۔ اے ݙیکھو۔ اے ݙیکھو، دکھایا۔ شیشے میشے تروڑ۔ ہݨ کھنڈرات دی شیپ ہی کریندا پئے۔ ݙیکھیو شیشے ٹُٹے پئے سارے۔ اے کیا روٹی مفت ملدی ہوسی کہ سارے ڈبے پئے؟ ہاں یار۔ ایکوافینا دے او پئن یار، بوتلاں پئن پاݨی والے۔ اچھا، تساں او ٹپس چیک کرو ٹریولرز واسطے، FBR اپݨا او لئی پئے۔ کیا؟ FBR سامݨے اپݨا نوٹس لئی پئے۔ اتھاں نہیں چھوڑیا والا، تساں اے سی چیک کرو۔ سٹینڈنگ اے سی وی۔ بہرحال، بڑا انجوائے کیتے سے اتھاں اسٹیشن تے آ کے۔ اڄ تے خیر کھنڈرات دی شیپ اختیار کیتی کھڑے شودا، جݙاں ہک دور ہوندا ہوسی ایندا، چلدا ہوسی بڑا وی آئی پی قسم دا کر کے۔ بزنس ویٹنگ ایریا ہے، ݙیکھو اتھاں پردے وغیرہ لڳے پئے۔ بزنس نہیں، او سامان پئے۔ بزنس کلاس نہیں ہوندی۔ بالٹیاں وغیرہ پئن نے۔ بہرحال جو بھی ہا، ہک یادگار ہے۔ سے ماموں دا بڑا دل آہدا پیا کہ ایکوں ݙیکھݨا چاہیدا ہے۔ میں تے آکھیم یار کہ ان چیزوں کو ایکسپلور کرنا چاہیے تاکہ تہاݙے ناظرین، ویورز، آوݨ والی نسل پتہ لڳے، وہی محظوظ تھیون ذرا۔ ہاں، کہ کیا، کہ کتنا کوئی وی آئی پی سسٹم ہوندا ہے۔ ݙیکھو، سوچݨ دی ڳالھ ہے یار، 1976، 72 بݨدی پئی، 2007 تے مکدی پئی۔ ݙیکھو، اے سی ݙیکھو تساں۔ اتھوں سسٹم ݙیکھو۔ اتنا اے سی، اتنا، میرے خیال کہیں وی ریلوے اسٹیشن تے اتنا اے سی کائنی لڳے جتنا ساݙے اے اتھاں واہگہ بارڈر والے کوں۔ اوندی وجہ ہے، اوندی وجہ اے کیونکہ اے سمجھوتہ ہے، اے کولیبوریشن نال ہے انڈیا تے پاکستان دی۔ صرف پاکستان دا پیسہ نہیں، پاکستان گورنمنٹ دا۔ پاکستان گورنمنٹ دا پیسہ اگر ہووے نا، باقی جیڑھے سارے ریلوے اسٹیشن ہن نا، او ݙیکھ گھنو، ایز اے ٹون ہو ڳیا۔ گزارا کیتی پاوݨا۔ ہاں، اے بڑا اچھا ایڈوانس اور وی آئی پی سسٹم یار۔ واقعی ٻہوں ایڈوانس ہے۔ ایکوں واقعی ٻہوں ایڈوانس ہے، جیویں دنیا دے کہ ایڈوانس ہوندے ریلوے اسٹیشن، اتنا ایکوں بݨائی پن، لیکن ہݨ اے بیچارہ کھنڈرات دی شکل اختیار کر ڳئے۔ شاید اے وی ساݙی عوام بھن تروڑ کر ݙتی۔ ایݙو پٹڑی تے ݙیکھو۔ اچھا، پٹ ڳئی ہے۔ ہاں، جتنا کوئی کر سڳدے ہن، لوکیں شودے، مقامی لوکیں کیتا ہوسی۔ جیویں ہتھ لڳے نا، اے ݙیکھو۔ اندر دا ماحول بڑا زبردست ہے، اندر دا ماحول ہی۔ Emergency exit. کتنا ݙیکھو کہ او بڑا ایڈوانس چیز ہے سسٹم۔ میں تے حیران ہاں ایندے تے۔ اور ایندا گرڈ ہی اپݨا اپݨا ہے، اپݨا، اللہ تیݙا بھلا کرے، کیا؟ بجلی گرڈ۔ ہاں۔ اے کیا آکھو آدم؟ اے کیا؟ او ݙیکھ، اتے چڑھ ڳئے نہیں ہووے۔ اچھا ݙیکھو، اناؤنسمنٹ واسطے او ہی لڳے پن کیا؟ سپیکر۔ سپیکر ہی لڳے پن۔ بہرحال، بڑا انجوائے کیتا ساکوں ݙیکھ تے سک کئی ہے ٹرین ݙیکھݨ دی کہ ونڄ کے ݙیکھوں۔ لٹرلی میں سمجھوتہ ایکسپریس، جیڑھی جو میں تاں اپݨی زندگی پہلی دفعہ ݙٹھے میں۔ اچھا، انڈیا دی ٹرین۔ وغیرہ کہندے ہن، ݙیکھو۔ اے تاں کلی بند ہوسن، کلی ہوندن، ٹلی ہوندن، کیا ہوندن؟ کلی ہی یاد نہیں میرے کو۔ بہرحال، اے نوجوان اتے چڑھے ڳئے نوجوان۔ چھوڑ آئے، او ہوئی ماموں۔ اے کیوں بݨایا اس نے؟ تلے لاہوݨ واسطے؟ اے ماموں، اے ٹرین ویندی ہے، پروں ٹرین ویندی ہے۔ اچھا۔ عوام پروں۔ اڄے مطلب کہ ایندے اتے ڈیوٹی کریندے ہن۔ اللہ احسان کرے۔ پولیس مین وی ہک آ ڳئے۔